المظاهر والسنابات غشاشه. شاشة. ما تلاقي محتواها على الواقع. واقع. مساك الله بالخير شاعرنا. مساك الله بالنور والسرور. احنا بنعطيك عناوين ومطلوب منك ابيات. طيب. اول شيء عنوان المظاهر. المظاهر والسنابات غشاشه. شاشة. ما تلاقي محتواها على الواقع. واقع. حي راسم فيه طنخه وطناشه مثل سله سيف في قبضه الشاجع. شاجع. العنوان الثاني الخذلان. الخذلان. النساء تكرم عن اشباه الرجال. رجال. لا الحا تغنم ولا حشمة مرة. والردي لا تحتزم به فقر القتال ياخذ لك في الميمنة والميسرة. الهم. الهم يقول تجاوز هموم الليل وابشر بطلع النور. نور. شعاع الصباح يبدد الهم ويشله. شله. يدور السعد بين البشر والجراح يدور كذا الحال لا دامت مسرة ولا حل. الطيب. نعم الطيب يا حي من طيبة مثل بير السبيل. سبيل. تروي ضم العطشان من مها بلاش. لا. يلا اقطع منه وحساب الجميل كانه مسوي لك معروفة معاش. معاش الحاجة. المشكلة لا جيت لك حاجة ورحت ومن الحياة دبرت ما قضيتها. سمو نفسك عن مطالبها اسمحت لا جيت ما تنطق بها رديتها. رديتها. الكبر. لا تكبر في حضور الطيبين. طيبين. ولا تواضع في حضور اهل الكبر. اقصف المتكبر وسط الجبين واحشمه للطيب وكبار القدر. الاسلوب. الاسلوب. نعم. نعم يقول لا تعدل قطرتك ولا عقالك. قالك. عدل اسلوبك وخلك شخص طيب. طيب. عدل اسلوبك وخلك شخص طيب، لا يغرك مستواك وكثر مالك، القدر في ظرف ساعة لك مغيب. طيب. العشق. بعضهن ودك يفجرها انت حاري. حاري. لا رمت ما عندها عطف ومروه. مروه. الهوى ما قال شفيه البخاري والقصص في العشق من عهد النبوة. نبوة. والعلاقة؟ قطعت من شانكم كل العلاقات. علاقات. حتى مع الهندي اللي بالصناعية. صناعية. ولا لقينا دواء بعض الخرابات هي الموتر اللي وكالتك خليجية. خليجية يا سلام.